دروت ءُ پرمہریں سلام منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، من آں شمئے کستر صابر رحیم۔ مروچیگیں مئے ویڈیو ءِ مول ءُ مراد بلوچی نوکیں سوتانی بابت ءَ۔ ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، شما اگاں مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، الم ءَ سبسکرائب بکن ات ءُ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن ات، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ بلوچی زبان ءِ کسان سالیں گشندہ نسیم بلوچ ءِ نوکیں یک سوتے زوت پہ گل ءِ گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ تئی رکاں انارے، طرز سمیر رحیم، شاعر باسط نور۔ ءُ نسیم بلوچ ءِ رابطہ نمبر 03201247448۔ ءُ اے سوت ءِ تہا بینجو بہروز تاہو، ردم لالا عثمان، مکسنگ استاد شوکت سفر، ریکارڈنگ ناز اسٹوڈیو پسنی۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ شوکت نزر ءِ دو سوت زوت پہ گل ءِ گوشداروکاں شنگ ءُ تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ ندر پہ نواب سرور ءِ ناما۔ اولی سوتے بے گناہاں منا، شعیب احمد ءِ شعرے، شوکت نزر ءِ طرزے۔ دومی سوتے منا یل دات، طارق رحیم ءِ شعرے، طارق رحیم ءِ طرزے۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ آسمی بلوچ ءِ یک سوتے زوت پہ گل ءِ گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ نازینک، پل سالونک، دودا نور رند، شاعر شبیر نور۔ ءُ آسمی بلوچ ءِ اے سوت ءِ تہا زیمرکار جاوید نیاد، بینجو طاہر علی، ردم عارف حضور، مکسنگ جاوید، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ۔ ءُ اے درستیں سوت شمارا وشملے کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت ءُ گیشیں سرپدی ءِ واستہ باسط فراد ءَ گوں رابطہ بکن ات۔ باسط فراد ءِ موبائل نمبر 00989379570294۔